نگراں مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ، جڑانوالہ ویل مئے چاگرد ءَ یک موجودیں نادراہی ءِ نشاندہی ءَ کنت۔ ہمک مردم تحفظ ریاست ءِ ذمہ واری انت۔ دژمن درستاں پیسر لوگ ءِ نظام ءِ انصاف ءِ سرا ارش کنت۔ ابید انصاف ءَ چاگرد جوڑ بوت نہ کنت۔ وڈ ءِ جاور یکشل ءَ نگیگ انت۔ گوستگیں ہپت روچ ءَ بازار ءِ بندش ءِ سبب ءَ وڈ وردنی چیزانی تنگی انت۔ چہ ایشی ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر انت۔ دوئیں نیمگ ءَ مزنیں سلاہ کارمرد کنگ ءِ سبب ءَ جاور نگیگ انت۔ مہلوک لڈ ءُ بار کنگ ءَ لاچار انت۔ نصیر آباد ءِ ڈویژنل ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءِ سیوریج سسٹم مہلوک ءِ واستہ عذابے جوڑ بوتگ۔ گٹر ءِ سل ءُ لیگاریں آپ دگانی سرا تالان انت۔ بازیں دمگاں گٹر ءِ آپ لوگانی توکا ہم پترتگ۔ گٹر ءِ سل ءُ لیگاریں آپ ءِ تالان بوگ ءِ سبب ءَ دمگ ءَ نادراہی شنگ بوگ ءِ ہترہ انت۔ صوبہ ءِ بن شہر کوئٹہ ءَ شکر ءِ نیاداں بانزل پر بوتگ۔ کوئٹہ ءَ شکر ءِ فی کلو 200 کلدار ءَ بہا بوگا انت، جبکہ یوٹیلیٹی اسٹور ءَ چہ مہلوک ءَ ہچ ریلیف رسگا نہ انت۔ دکاندارانی گوشگ انت کہ مارا ہول سیل ءَ چہ ہمے ریٹ رسگا انت، ما ہچ گیشیں پراپٹ مارجن نہ جنگا انت۔ مارا شکر 190 کلدار ءَ رسگا انت۔ صحبت پور ءِ شہر ءِ دمگ ءُ دمگاں میونسپل کمیٹی آفیسرانی نادلگوشی ءِ سبب ءَ صفائی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ شہر ءِ ہمک کنڈ ءُ دمگاں گند ءُ گسڑانی اگوٹ انت۔ چہ ایشی ءِ سبب ءَ بد ءِ بو شنگ انت، مہلوک وڑ وڑیں نادراہیانی آماچ انت۔ بسیمہ ءِ مہلوک ءَ لوڈ شیڈنگ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کتگ، روانکے کشتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، بسیمہ سٹی ءَ 16 کلاک ءُ کوچگی دمگاں 18 کلاک ءِ لوڈ شیڈنگ کنگ بوگا انت۔ دراج ءُ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک گرم ءَ تکانسر کتگ۔ شہداد کوٹ ءَ پولیس ءِ نیمگ ءَ ون ویلنگ ءِ سرا بندش ءِ ہلاپ ءَ ورنا ون ویلنگ کنگا انت۔ ون ویلنگ ءِ سرا بندش ءِ سرا عمل درآمد نہ بوگ ءِ سبب ءَ ورناہانی جان ہترہ انت۔ شہداد کوٹ ءَ ون ویلنگ ءِ سبب ءَ بازیں ورنا بیران بوتگ انت۔ بیلہ پولیس ءِ نیمگ ءَ احوالکار قادر بخش رونجو ءِ ہلاپ ءَ مقدمہ درج کنگ ءِ ہلاپ ءَ حب ءِ احوالکاراں زہرشانی درشان کتگ ءُ زہرشانی کنوکاں گوشتگ، کوریج ءِ نیام ءَ قادر بخش رونجو ءِ ہلاپ ءَ مقدمہ درج کنگ بوتگ۔ آہاں لوٹ کتگ کہ پولیس آئی ءِ ہلاپ ءَ مقدمہ آں ہلاس بہ کنت۔ ملک ءِ ایدگہ دمگانی وڑا سبی ءَ ہم جڑانوالہ ویل ءِ ہلاپ ءَ عیسائی برادری ءُ سول سوسائٹی ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ ءُ روانکے کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ جڑانوالہ چرچ ءِ سرا ارش کنوک گرودار گرگ ءُ سزا دئیگ بہ بنت۔ جیکب آباد ءَ بیگواہ بوتگیں احوالکار اسرار چانڈیو ءُ آئی ءِ ہمراہ اوستہ محمد ءِ دمگ گنداک ءَ منشیات ءِ بہتام ءَ آہانی دزگیری ظاہر کنگ بوتگ۔ گنداک ءِ احوالکاراں ایس ایس پی جیکب آباد ءُ ایس ایچ او گنداک ءِ ہلاپ ءَ احوالکارانی ہلاپ ءَ دروگیں مقدمہ درج کنگ ءِ ہلاپ ءَ نعرہ ءُ اوگام جتگ۔ اسلام آباد ءِ ناشرکاری گرودار ءِ آمیدگس ءَ ایمان مزاری ءُ علی وزیر ءِ سئے روچی جسمانی ریمانڈ ءَ پولیس ءِ دست ءَ داتگ۔ ناشرکاری گرودار ءِ آمیدگس ءَ ایمان مزاری ءُ علی وزیر ءِ ہلاپ ءَ بغاوت ءِ مقدمہ درج کنگ بوتگ۔ ایمان مزاری ءُ علی وزیر آمیدگس ءَ پیش کنگ بوتگ انت۔ آفیشل سیکریٹ ایکٹ ءِ ردا اسلام آباد ءَ اسپیشل آمیدگس جوڑ کنگ بوتگ۔ آفیشل سیکریٹ ایکٹ آمیدگس ءَ گیشیں چارج انسداد ناشرکاری آمیدگس ءَ سپرد کنگ بوتگ۔ جج ابو الحسنات آفیشل سیکریٹ ایکٹ ءِ ردا درج مقدمہ آں گوشدار انت۔ سرجمیں ملک ءَ تنیگا آفیشل سیکریٹ ایکٹ ءِ یک آمیدگسے جوڑ کنگ بوتگ ءُ اسلام آباد ءَ انت۔ قانون ءِ ردا آفیشل سیکریٹ ایکٹ ءِ ردا جم بوتگیں مقدمہ آں کیمرہ ایش کنگ بنت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں دیمپانی ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، صدر دو روچ ءَ پد ہیال ءَ اتکگ کہ اللہ گواہ جوڑ کنگ ءُ معافی لوٹگ ءَ انت۔ بددیانتی ہم یک حد ءُ سیمسرے بیت۔ مئے سوشل میڈیا کیا اے حال سر کتگ، یک پدریچے تباہ کنگ بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ سینیٹر رضا ربانی ءَ گوشتگ، صدر مملکت ءِ بیان ءِ سبب ءَ قانون ءَ گیش راستی ءِ سرا چست جست بوتگ۔ راستی زانگ ءِ واستہ وول سینیٹ آف پاکستان ءِ ہواریں انکوائری کمیٹی ءِ جوڑ کنگ بہ بیت۔ باید انت صدر ءُ آئی اسٹاف سینیٹ ءِ کمیٹی ءِ دیما پیش بہ بنت۔ پاکستان تحریک انصاف، پی ٹی I ءِ چیئرمین اے دگہ مقدمہاں دزگیر ءَ چہ دارگ ءِ درخواست ءِ سرا اعتراض جنگ ءُ واتر کنگ بوتگ انت۔ سپریم کورٹ ءِ رجسٹرار آفس ءَ درخواست ءِ سرا اعتراض جنان ءَ واتر کتگ انت۔ رجسٹرار کارگس ءَ گوشگ بوتگ کہ چیئرمین پی ٹی I ءِ درخواست ءَ آرٹیکل 184(3) ءِ اجزا سرجم کنگ نہ بوتگ انت۔ پاکستان تحریک انصاف، پی ٹی I ءِ راہشون بابر اعوان ءَ گوشتگ، صدر ءَ پہ ما گوشتگ انت آ راست انت۔ اے ترندیں جرمے بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ ڈن ءَ رسانکدراں گوں تران کنان ءَ بابر اعوان ءَ گوشتگ، صدر صاحب ءِ ٹویٹ ءِ گپ ءَ اگاں بہ منیں گڑا صدر ءِ عہدہ پاکستان ءَ چار حیثیت انت۔ صدر سربراہ ریاست انت، پارلیمنٹ ءِ بہر انت ءُ I am F ءِ سرجمیں کولبند صدر ءِ نام ءَ بنت۔ سندھ ہائی کورٹ ءِ نیمگ ءَ چہ گار ءُ بیگواہیں مردمانی بازیابی کیس ءَ سندھ پولیس ءِ ناقص پٹ پول ءِ سرا رنجشانی درشان کتگ۔ سندھ ہائی کورٹ ءَ گار ءُ بیگواہیں مردمانی بازیابی ءِ واستہ کیس گوشدارگ بوتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ آمید گس ءَ ریمارکس داتگ کہ پولیس ءِ رپورٹ کافی نہ انت۔ سیکرٹریٹ داخلہ سندھ ءَ ذاتی حیثیت ءَ اے جیڑہ چار ءُ گدار کنگ ءِ کٹنی دئیگ بوتگ۔ ایشی ءَ ابید ٹاسک فورس سیشنز کنگ ءِ ہم فرمان دئیگ بوتگ۔ جماعت اسلامی امیر سراج الحق ءَ گوشتگ، پاکستان ءِ آئین ءَ 50 سال سرجم بوتگ، بلے یک روچے ہم آئین نافذ نہ بوتگ۔ اگاں نافذ بہ بیت، لہتے قولانی جاہ ءَ قانون ءِ حاکمیت بیت۔ اسمبلی ءُ سرکار ءِ مدت سرجم کتگ، آئین ءِ لوٹ انت کہ 90 روچانی تہا گچین کاری بہ بنت۔ سینئریں بلوچ سیاسی راہشون نوابزادہ حاجی لشکری رئیسانی ءَ گوشتگ، وڈھ ءِ ہونی جیڑہ گوں گپ ءُ تران ءَ ٹہینگ بہ بیت، مئے گورا ایشی ءِ قانون موجود انت۔ پاکستان ءِ آمید گس مئے دیما انت، یک فیصلہ ءَ 23 سال لگیت۔ مئے ذمہ واری انت کہ ما اے جیڑہ ءَ گیش گیوار کنگ لوٹیں۔ انٹر بینک ءَ ڈالر 8 پیسہ ارزان بوتگ ءُ 295 کلدار 70 پیسہ ءِ سرا اتکگ۔ کاروبار ءِ گڈی روچ ءَ انٹر بینک ءِ ڈالر 295 کلدار ءُ 75 پیسہ ءِ سرا بند بوتگ۔ ایشی ءَ ابید پاکستان اسٹاک ایکسچینج، پی ایس ایکس ءَ گوستگیں کاروباری ہفتگ ءَ 107 پوائنٹ ءِ کمی ہمک اتکگ۔